ها گهر ها ٺيڪ آ تون اچ هيڏي ته پڇون ٿا ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ اوڪي. ڀوتار وڏا ملوڪ ته توهان جي سڏ تي ئي نه پيو اچي صفا مڙس ماڻهو ٿي ويو آ. جوڙي اسان جي ٽڪرن تي پلجي پوڙهو ٿيو آن ۽ هاڻي اسان جو ئي حڪم نٿو مڃين. رشيد توهان جو حڪم اکين تي، مون ته رڳو وريام کي. بس! صفائي ڏيڻ جي ڪا ضرورت ڪانهي ڪا. تون جيڪو ڪجهه ڪرين ٿو مون کي سڀ خبر ٿي پوي ۽ تو وارا اهي گارڊ جيڪي گدڙ ڀڀڪيون ڏيندا ٿا وتن نه ان جي به سڀ مون کي خبر آ. رئيس ظلم به اسان سان، دڙڪا ۽ دهمان به اسان کي، اسان جي عزت کي سرعام نيلام ڪري پوء به توهان جو اندر ناهي ٺريو؟ ماڻهن جي ڳالهين ۾ نه اچ. تنهنجي ڌيء کي مان عزت جي نوڪري ڏني آ. برابر هوء منهنجي بنگلي تي ايندي آ، پر بنگلي جي صفائي ڪرڻ ۽ پنهنجي مڙس جي رضامنديء سان ايندي آ. ريسوالا، سلطان ۽ پرو به هن جي ئي اشاري تي ڀولن وارا ٽپ ٿا ڏين. هي ملوڪ جيڪو آ نه، ڏسڻ ۾ ميسوڻو اٿئي، اندر ۾ لاهه اٿئي، لاهه. ملوڪ سلطان کي سمجهائي ڇڏ ته گهڻو اڏامڻ جي ڪوشش نه ڪري، ڇو ته مون کي اڏامندڙ پکيء جو شڪار ڪرڻ ۾ گهڻو مزو ايندو آ. رئيس، اهڙي ڪا به ڳالهه ناهي، جيڪي تو ڪيو سو توکي ڦٻيو. اسان ڪمزور آهيون. تنهنجو ڪجهه به بگاڙي ڪونه سگهنداسين پر ياد رکجانء رئيس توکي معاف به ڪونه ڪنداسين. تو ظلم ڪيو آهي ان جي سزا توکي الله ڏيندو. تون اسان کان ڏاڍو آهين پر الله کان ڏاڍو ناهين. ناهين الله کان ڏاڍو. ڀوتارا وڏا هي لتن جا ڀوت اٿئي ڀوت. هي ڳالهين ۾ ٿوري سمجهندا. گوهر کي سمجهائي ته هنن کي پنهنجي ٻوليء ۾ سمجهائي. هاڻي وڃ سمجهائي وڃي سلطان کي. باقي ان پروء جا پر مان پاڻهي پٽيندس. جيڪڏهن سلطان ۽ پروء ٻيهر ڪا حرڪت ڪئي ته پهريون پريان کي ماريندس ۽ پوء توکي. سڄي جهيڙي جي جڙ توهان ٻئي آهيو. هل هل هاڻي. اڙي ڏسين ڇا ٿو؟ هل. مان چاهيان ٿو ته گلوء جي قتل جي ايف I R فورن ڪٽي وڃي. حاضر سائين، توهان جي حڪم جي تعميل ٿيندي. ٻي ڳالهه ته سلطان جي فرياد تي به سالار خان جي خلاف ايف I R ڪٽي وڃي. هن پرينء جي عزت ۽ آبرو تي حملو ڪيو آهي، هن کي جنسي هراسمينٽ ڪيو آهي ۽ ٽين ايف I R هن تي اها ڪاٽي وڃي ته هن اسان جي زمين تي قبضي ڪرڻ جي ڪوشش ڪئي آهي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.